ناظرین، تہاکوں پتہ ہے اڄ اساں ہک ایسی جاہ تے ہیں جیندا صرف تساں ناں سݨا ہوسی، لیکن اڄ ساݙا ارادہ اے ہے کہ تہاکوں ایں علاقے دے جیڑھی وجہ کولے مشہور ہے، تھوڑا جیہاں او ݙکھا ݙینے ہیں۔ تے اے ڈھکی دا علاقہ ہے، ڈھکی دے علاقے دی جیڑھی کھجور ہے تے ایں علاقے دا چھوہارا، او پورے ورلڈ وچ منا ویندا۔ تے اے جیڑھے بھرا میݙے نال کھڑے ہن، انہاں دا ناں ہے رضوان۔ اے انہاں نے گھدا ہویا ٹھیکہ تے اتھاؤں دے رہائشی ہن۔ انہاں کول تھوڑا جیہا علاقے دے بارے وچ پچھدے ہیں تے نال انہاں کول پچھدے ہیں کہ اتھاں جیڑھا چھوہارے دی کیا پوزیشن ہے تے کیویں پروسیس کیویں تھیندا ہے۔ باغ وچوں مقصد ہے کھجی آدمی کٹ کے گھن آندا ہے، ٹرالا یا ڈالے وغیرہ دے وچ اس کوں ڈوکاں کوں اتھوں آدمی گھن آندا ہے۔ ٹھیک ہے، اتھاں آ کے the process ہوندا ہے، ایندی چھانڈی کیتی ویندی، ڈوکے کوں ہک ہک ڈوکا علیحدہ کیتا ویندا گوشاں کول۔ ٹھیک ہے، اس کوں پانی دے وچ صاف کر کے، دھو کے، کڑاہ جیڑھا ٹٹا رنگ کارڈ والے ایندے وچ پکایا ویندا ہے۔ اچھا۔ اوندے وچ مقصد ہے مختلف قسماں دے ٹوکریاں، چار چار ٹوکریاں، پنج پنج ٹوکریاں سٹیاں ویندیاں۔ ٹھیک ہے، اوندے بعد ولا اوندے رنگ کارڈ سٹا ویندا ہے، اوندے رنگ کارڈ دے بعد اس کوں تلے آگ شاگ ہوندی ہے، ایندے کیتے آگ ضرورت ہے، ہیٹ۔ اچھا، چنڳی ہیٹ چاہیدی ہے۔ بالکل، ایندے میل شیل اتاں آݨے، صفائی تھیوے، جتنی زیادہ ہیٹ آگ ہوسی، اتنی زیادہ صفائی دی تھیسی اور اتنا زیادہ مقصد چھوہارا اچھا بݨسی۔ بعد جی اس کوں ٹوکریں پا کے دھوپ تے چٹائیاں تے سٹا ویندا ہے، ٹھیک ہے۔ ولا اوندے بعد اس کوں کھنڈایا ویندا ہے، ایک بات اس کوں ڈیلی دے وی ݙو ہتھ چھوہارے دے مارے ویندے۔ تاکہ ایندی جیڑھی نمی ہے او ختم تھی ونڄے۔ بالکل۔ ولا اوندے بعد چار پنج ݙینہہ اس کوں دھوپ تے سٹا ویندا چٹائیاں دے اتے، بعد جی اکٹھا کر کے اساں کھوڑیاں لا ݙینے، موسم دی وجہ کول وی بچا گھننے۔ ولا تین چار ݙینہہ اس کوں ٹوٹل چھ ست دن کا یہ پروسیس ہے۔ چھ ست ݙینہاں دے پروسیس they بعد اے تہاکوں چھوہارا تیار مل ویندا ہے۔ لیکن ہک دفعہ ولا میں تہاکوں ݙساں چا تے ایں علاقے دا جیڑھا ڈھکی دا علاقہ ہے، ڈیرہ اسماعیل خان دے نال اے علاقہ تھی ویندا ہے، بلکہ ڈیرہ اسماعیل خان دے وچ تھی ویندا ہے۔ تاں ایندا کھجور تے ایندا چھوہارا پوری دنیا وچ مشہور ہے اپݨے ٹیسٹ دی وجہ کول تے ایندی جیڑھی سائز ہوندی ہے اوندی وجہ کول۔ سائز دی وجہ کول، ٹیسٹ دی وجہ کول، بالکل اے ڳالھ منی منائی ہوئی ڳالھ، یقینی ڳالھ ہے۔ رضوان، تہاݙا بڑا شکریہ جی۔ جی، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، اپݨا پہلے ݙسیسو چا ناں، اوندے بعد باقی گپاں لانے ہاں تہاݙے نال۔ بالکل، بالکل۔ میرا ناں حاجی رب نواز ہے جی۔ میں ڈھکی ڈیٹ کوآپریٹو سوسائٹی دا صدر وی ہاں۔ ماشاءاللہ۔ تے اتھاں میرے اپݨے فارم وی ہے۔ تے اس کاروبار تقریباً اساں 20 سالاں کول کرینے۔ تے اساݙی جیڑھی کھجور ہے نا جی، اے پوری دنیا دے وچ مشہور ہے۔ جو کیلیفورنیا دے وچ انگریزاں دے دعویٰ ہے جو اے انہاں دی کھجور ہے میڈجول۔ جی۔ جیڑھی پوری، مطلب، او دنیا چ آہدے ہن، انہاں دا دعویٰ ہے بھی اس کول موٹی کھجور سارے پورے دنیا چ کونی۔ لیکن جیڑھے انہاں ڈھکی ݙٹھے نا، تے ڈھکی کھجور، او اپݨے دعوے توں دستبردار تھی ڳئے۔ انہاں آکھیا اس کول جیڑھا ہے نا، موٹی کھجور پوری دنیا چ اساں نہیں ݙٹھی۔ تے جی اے ٹیسٹ وی تاں ہے نا سئیں، ٹیسٹ وی تاں اچھا ہے۔ اے نہیں کہ صرف او موٹی تے ہائی ہوندی، سائز وݙی ہوندی ہے۔ بالکل، ایندا ٻہوں گلوکوز ایندے ٻہوں زیادہ ہے، مٹھاس ایندا ٻہوں زیادہ ہے۔ اے اپݨے ایک منفرد ہے، ٻنہاں کھجوراں کولوں ٻہوں، مطلب، ایک کوالٹی چ ہی، موٹائی دے وچ ہی۔ تے اساکوں گلہ ہے حکومت کولوں، جو اساں نال حکومت کہیں قسم دے تعاون نہیں کیتا۔ اساݙے پورے ڈی I Khan دے کولڈ سٹور کونی جو اساں اینکوں کولڈ سٹور کروں۔ لالا، ہک ٻئی شے یاد ہے، ہک کولڈ سٹور دا ہی انتظام ہی ہوݨا چاہیدا تے نال منڈی دا وی ہوݨا چاہیدا کہ بالکل، اتھوں میرا ہے نا جی، منڈی وی ساݙی کونی، اساکوں سکھر مال بھیجݨا پوندا ہے۔ او مڈل مین، مطلب، اساکول گھن کے تے ولا اس کوں، مطلب، بھیجیندن انڈیا وغیرہ، ٻاہر ملکاں دی ایکسپورٹ کریندن۔ ٻہوں کافی ارباں، اس ویلے ارب کول ہی زیادہ، مطلب، ایندا زر مبادلہ پاکستان وچ آندا پیا، صرف ڈھکی کھجور کولوں۔